بیتم انچو رودے بزیر آپ منا بدے۔ انچو پاشم بنے پیداگے۔ بلے درندنی ہمشی ہے۔ السلام علیکم گواراں۔ وعلیکم السلام پاشمبے۔ پاشمبے جان بنین۔ پاشمبے حیرے کہ ترا مارو گوات یا لیٹیت میں نیم غریبان نیمگا۔ او حیرے میں اس کو تک کہ کرایہ تو ڈگارا با بکنے۔ ہاں، ما ہمیں گپ کتا ہاں۔ او من گوشتا، اگہ شر قیمت یا رو من بای کناں۔ ہو شر، تا بگو تی آخری قیمت چینچکیں؟ من پہ ڈگارانی بامکا اورا گوارتا انشٹر پور کشینی۔ انچو تی دل بای مکنا؟ او من پہ انی پور چیزو کے درکے ڈگارا۔ اگر تا بای کن یک میونی مشتری من وتاں۔ نہ، نہ، من بای نہ کناں۔ خیر گڑ ترا کار چیز نے من شوتاں۔ سلامت بات ہے۔ ہاں، واش گڑا من شوتاں۔ واش، واش بات ہے۔ بے توارا نشتگاں، دل منا کہ ما وتی دیم they ودارا نشتگاں۔ اوست امیت جہانا بے توارا نشتگاں۔ سلام علیکم۔ وعلیکم سلام۔ بڑے گواراں۔ شکر الحمدللہ، تو ایک ڈاڈا۔ جان ہے۔ جان بنندے۔ ہاں سیٹھ کمبر، پہ حیریت آتکگئے؟ سکرار تو ڈگارا با کنے۔ کمبر جان سیٹھ، ما وتی ڈگارا با نہ کنے۔ منی پتا ہرچی گوشت بلی گوشت کہ برتا۔ او تو کمبر جان راست بیت کہ من گوشت ڈگارا با کناں۔ بلان ڈگار پورے من با نہ کناں۔ خیر وش گڑ مار رہے۔ وش وش دل بات اللہ میارا۔ ہر دل وتی واہشت غلامے، واہگ پہ ستا مہر پہ نامے، واہگ پہ ستا مہر پہ نامے۔ ہر دل وتی واہشت غلامے، ہر دل وتی واہشت غلامے۔ من پہ اے ڈگارا با مکن، اے چاکری من وتی کشاں، ہر پولی ترا لازم بی من وت کاراں ترا دیاں۔ منچو من گوشتہ من سئے و چار دان پسے زیراں، وتا سرگرم کنگ و پساں، ہمے واسطہ گوشتہ ڈگارا با کناں۔ انشاءاللہ اے بر من ڈگارا کشاں، پساں پولاں من وت درگیجاں۔